درود درهبات شرپنده چارو گوشدارو کمان ایسا خاموش رندو جگہ نشتے وشد دعا و سلامت بات روز بہارم بعد مرچی من دیما کتاب انت بزرگی آسمان عطا سرا گپ پتران شنوشتہ کارنت ہے ارتاد وجگنی پرواز نامہ. یہ کتاب شنکتک حزم شنکار کولواہا سال 2015 بیارو کتاب نہیں مگا منی گپ عطاشاد سرا منی نوشتگی کتاب کسانے بنداتے من لوٹتک کے عطاشاد کمی بوانا نو سرپت بوگ جوتی بکنا اچھو مزنے مردم یہ سرپت بوگ ارزانے کارے نہیں من بس امیچو کے پو بیتگا اما یرا گوشگے جہد کرتا گپتو گال بزا مکالمہ تکنیکو ربیت باز کوانے یہ رہتا اولی مردم افلاطون انت کے آئیوتی درائیں کتاب ہمی دعویٰ نوشتے منی حیالہ بلوچیا ہی تکنیکا حولی رندہ من کارمرز کرتا چریشہ منی حیالہ وانو چیزاں ہرزانی اگوں سرپت بیت نوشتان کتاب آزیں گپی حد کن بلے باز برا وانو کگن لفظیہ گالبندیہ سرپت موی نوشتہ کارا چا جست کرت نکم. یہ کتاب ایک شرری منی حیالہ ہمیشت کے دیم مردم کجا کے پو نویت نوشتہ کارا چا جست کی تو آئیشیا ارزانو حاسان کرنے جو دکھ منی تکنیک بازی نوشتان کا نتاہم کارمز کرتک او دا ہم منی لوٹو واہ گمی بودتک کی ہوتی سر حالا لفظان چستو ہیرا حاسانو ارزان بکنا او دیما بیارا دا من ارچینی بیسگا آیا وانو کا ہم کو سرپت بیت. یہ کتاب تھا وانو قصہ و حازمہ کے ہم مزگا زرت کر بلکہ ہر نوشتان کے حاصرہ سرجمی نوشتان کے رنگ و معنی ہی ہم درا یہ رنگ منی تباگو میل کو تک من نوشتہ زند بوت من ادگے شاعرانی سرا ہم ہمیں تکنیکا نوی سک لوٹا چریشہ منیر مومنی کنچے شاعری کے بعد ان چکا یہ سر باز نوی سک بوتے عطاشاد سرا نوی سکے وحدہ من باز سما بوتک کے یہ مثالہ من عطاشاد گورا شوازگا ہیں منیر مومن گورا باز جوانی رنگ گیا گندے منی نزا ساچشت نوشتہ کارا وقت نوی سکے سکین آدمت ہمیش کا گوشن ساچشت کے بیت ناگل لازم بیت منوتی ہر کتاب گرسر ہمیں نوشتک کی نی وانوک چی گوشن بلے حیال دارا کپیت کے وانوک ہم درنگے ون یا کیاما کے لفظاں کو وانا کے حبہ داری بلے لفظاں کی گالبند دو آئیے شستو ہیران سرپد نہیں دومی امائند کے بعضیں چیزیں سرپدیں ہمیں منی آیا گوئی نوشتان کا تچکو راست بیت کا ریار داد 26 مارچ 2015 شالکوٹ. عشق خدائی دادے گپت گال بزا مکالمہ تکنیک سے افلاطون سفر کنانو پیدا کن آئیے کتاب ہمیں تکنیکا نوشتہ سرجمیہ و لفظاں کی رہن بلے آئیے شاعری سرہم پلان کو تک یہ تکنیک برجمے لفظاں کی دروش میں انگلستان نامی لفظان ڈرائیڈن 16 صدو 31 حد صدے گورا گندک بیت آئیے ہوتی نامی نگدی نوشتان ان ایسے آپ ڈرامیٹک پیشی گپتو گالے تکنیکا نوشتہ شی اندرہ 4 کردار وط موت قسمہ کے سرا بیس کا نگان یا کرداری نیانڈر ڈرائیڈن وطنت گپتو گالے تکنیک میں بلوچی زبان نگدی دروشمہ ہولی برا دادا کارمز کو تک آئیے کتاب بیا لفظہ سرا گب جنے ہمیں تکنیکا نویسک بیتا ہستیں کتاب بزرگیں آسمان وہ گپتو گالے تکنیکا انت کے عطا شاد شاعری جتا ہیں اس بھی پہناتا نہیں سرا داد و رضا کے نعمہ کا پترانی دروشمہ داد نوشتہ کار جندن و رضا کا یہ امزاد یا اسکن ہمیں کے داد ساچشتی سفر جاجن تا ٹھپگا کہت رسید آوہ دو پاس اندو جا نچاری بری دم کیا بری کھویا بری ہوٹلو دگانی سرا آئیے ہم رائیں بگنتے ہمیں رزاک بزن حشق یہ ساچشتی تو آنو سفر ہے نیمونو جواز ہے یہ عشق خدای دادن کہ داد بارا دادا 15 سالہ گیشت کہ وانی نگے کس باگ وام کرن چند مزنے مدتی ہے مکتب جہاں ہو پدا 10 سال بیت بلوچستان یونیورسٹی بلوچی بہرگے بزن ڈپارٹمنٹ استاد
Ami Sovind ka yura چیز بزهل هیگی شویواری و خاصان کنه گول لس مالو که دیما هرگی تب گیش در آیده بزرگی آسمان ہوں هیه همی تبه درشانی رو شویند شیوانه گانچو سمابید که داد وتی زان دربرانی بزن استودنٹ سانی دیما نشتا گو مزنی لفظان کی چستو جیڑا ہاں گو لسو ارزانی پیمیا ترانی رنگا ویشی نگا یہ تکنیک و یہ درشان دا بزن اسٹائل ایک شریشن کہ لسوانو خروچین گا پترانی زبانہ لفظان کے مزنی گال بندو لے کہاں گو ارزانیہ زان کی پاہمیت کر بزرگی آزمان اتاشاد شاعری چندی پہناتانی وانگو گیشواری جو دی کہ وہ انو کشی وانگا آتا ہے شاعری بازی ازمی جوارو کمالا ہاشنا بیتا اتھا شاعری معنی سازی نو کستان کی وہ گوناب کشی درشانی تبو میل گون شعری درورو مثالا گشی نگیتا چوش کے داد نو کیے بزا ماڈرنزم منو گریں ازمکارن ہمیش کا یہ اتھا ہے شاعری پگری پہنات یا یہ شاعری چاگردی اور راجمانی رنگو درشانی سرا گپ کرنے کے بدلا یہ شاعری لاتی ازمی پہنات دی مارگے جوہد کرتا یہ جوہدہ چیدہ صوبین بھی تک شوانو قوت گیشن من بس ہمیں گوشن کہ اموک نوشتہ کار باید وتی درشان رنگ و دابا بزان وہ ہاشنا بھی گیت دادا ہی رنگ و داب کے وتی پرتک بگندے گوئی تبا سیلے تک آمی تکنیک گیش کار ہم کنگ لوٹی گومی اوسا کے داد وتی اشکا گیش توانا کند یہ تکنیک محکم ترین روشمی داد کا بکند رحیم مہر سیوی اک پنچ 15 کوئٹہ اتاشاد معنی سازی مدتیا پد رضا کو یارداد پدی زر تیابا کل لگا دو چار کپتن اتاشاد معنی سازی مدتی پد رضا کو حیارداد پدی زر تیابا کل لکھا تو چار کپتن زمستانی بیگایت آپ ریچت ایارداد ریام یہ سرا نشتگتو کتابی وانگایت کہ رزاق دراوت جستانی گرنچان بوجان بیت رزاق 16 فروری نزدیکیت اتاشاد سرا ایرندیچی نوشتگ داد چیل بھی نویسان زانگا نیا پرچک آئیے سرا من و چندے چیز نوشتگ دلا بلین تہا مانند نی دل مانگا آئیے شاعری پھدا بوانن و آئیے حزمی چہرو شبینی گوناب سازی و مانا شائگان یعنی امی رنگی چیزانی سرا نوشتا بکنا رزاق تو مدام ہمیں رنگی چیزانی سرا نوشتا کنا کہ مردمانی ایالا ایشان چی شکترین کہ تو اتاشاد سرا چاگردی سیاسی ربیدگی ہمیں رنگی ایالانی سرا نوشتا بکن داد من سرپت نبیتا رزاق انچو کہ اندگی نوشتہ کار نویسن اتاشاد میں دور جہانگیر اتاشاد شاعری ہو مرچی سیاسی جاور اتاشاد شاعری ہو راجی ربیدگ وہ ہمیں رنگی دگے سرحال داد من کوہنی نوشتہ کارانی نوشتہ کے ونتگن آہم انچے سرحالانی سرا نوشتہ چونکہ بلوچی شاعری تا حبس بلوچی شاعری تا ہاسک بلوچی شاعری تا کپوت تو ہم من ہمیں سکینہ دے گا کہ من بنو ویسا اتاشاد شاعری تا آس اتاشاد شاعری تا چراغ اتاشاد شاعری تا شب اشیاء چا اتاشاد چی رسید چا اشیاء دیمے مردم چی رسید کیا نوشتہ کاری اچھا ہمیں امید اکند کہ انرکاری نوکیں چیزیں دیما بیاری تمہارا زانت کار بکن یہ وہ مزنے کاری نہیں کو جب ہم شاعری کتابوں میں بپٹھا او دا قدرت انسان جفزہ و چاگردو دیگے بعضی چیزیں درا بھی تو گوشے میں وانو کا ہمیشہ پیش بیدارا کہ اتاشاد آوتی دوئیں کتابانی تہا چند رندہ شراب زنداب کمار آپے گپ جتا یہ کجا ملک نقد و زانشی کاری کہ ماہم وتی دست دیما نائن بکنے یہ تو ہم کرت کنے برو کتابہ چارا کن گستا نوشتہ کنا وہ بچار اتاشاد چند رندہ اب سے لفظ کار مجھ کرتا یہ چند رندہ قدہ لفظ آورتے رزاق
Urazana iyi rangi sarhalani sarani vişta kana bisitten dad şartır ne man ataşade hasa çahar ya guna pemana ha viziranu gişgivar bekana ho e buşan eda ataşade hizm hunare ke sas kaddu karçin واشتري گپی بھی یا اتاشادو چیدگی اتاشاد لچانی شکل فار یا اتاشادو سوریلزم یا اتاشاد مونولاگ منی الا شرطری سرحالن تو نگده ردا ای رنگی سرحالانی سرا نویسک مزنی کارزانگی و بلوچی لفظان کم حاشنا بیت که اتاشاد حزمی شایگانی چین چکن بله ای رنگی سرحالانی سرا نویسک پا باز وحنگو زانگ لوٹید و ما گرانی بار زیرگا ساری وتی کوپا گیلا داتے نی چاگر دی نگدے موسما دیر لڑے تک کہ او دا ای چارگی تک زندو چاگر دے چونی جیڑاو جنجال شیر تہا گوشا گوت چریشے ما دو شاعر نیامہ چلنگی کشکی رست نکنے ورچہ کہ یکیں دوران اشتگیں دو شاعر یک رنگیں جاورانی دیمپان ہم بند یک رنگیں جفزگو مارشتم دوینانی گورا درابند بھلے دوئیں چھ رنگی شاعران کئی عزمی بالات پٹکیں تو کئی برزن اشیا مایو کا عزم شائیں ماگوں بردو کے ساس کت کھنے مغرب نزدیک بیانت آپ ندیمہ پیدا کت یہ دوئیں پادت کو مدان چراغاری نیمگا روانتند کہ رضا کا پدا دادا سٹکی جاتو گپ پرمات رضا گوڑا اتاشا دے زنا کمال سید کہ تو یہ اندگی شاعران چا جتا کے نگلوٹے داد من کیاں کہ وہ تھی نیمگا چاہیے اندگی رچا جتا کرا آوات جتاو گستائیں تا یہ ہنر آئیے را گستا کو تک من بس ہمیں کھارا کرا آئیے ہنر گستائی وانو کے دیما بیارا کہ نگدے حولی کارم ہمیشن کہ کس یہ ہنر و کمالا بیشنی تو دیما بیاری نیشند راجیں سڑک گپتگت و شرری چائے ورگا اٹھ لیے شو آزا روانتاً رزاق گوڑا پمش کا انتگے مردم گوشن کہ تو مدام ہمیں یہ توسی پکنے کہ ترہ دوست داد گوڑا من ترہ نداشتا تو ہم انچو بکن ہما کے ترہ دوست بھی تا یہ مزن بکن رزاق ایوہ مزن زورا کی بھی داد ہاو منم گوش گیا کہ زورا کی یکی کر رہا کہ یہ رنگی مانا شائگانی چار سازی و گونا کشی نیست کہ شاعرہ مزن کنا من بہتی نیم گا چچوں یہ مزن بکنا دومی تے ہی گپ کہ من سنگتانی یا اما دوست من تیو کا توصیپا کنا اگر منی دوستے مردمی مزن ہے شرر ونرکارے من چوں یہ توصیپا مکنا یہ وہ معیاری کی گپ بھی نہیں رضاق گوڑا یہ چاروں شبین و ہر کسی شاعری مانا تو پرچہ آنی توصیپا نہ کنے داد ہاو مرچی نوکے پدرے سے ہر نوکے شاعر ہمیں کارا کن حضانت کے شعر بے چارو شبینا گپ پیوید گیشترین شاعر ہمیں کارا کرن بلے وط نزانم چہر چیو شبین چی گوئی نرام نزانم کہ چہر یکیں وعدہ چون رنگو گونا پہ بزان ہمیج کنک بود دومی مائی چاریں ہیرے دا چینچو نوکو نرکارے سیمی کا پشن کہ اتاشات بلاغت ہنر ازانت اتاشات چہر ہم یاد را کار مرد کہ وہ تھی بیانہ نزب آرید اشیارہ مغرب منی تو مشرقہ اشیاء بلاغت کشن اندگے شاعر بس چہرے ہاترہ چہر کار مرد کرنا وہ دا بلاغت ہنر نیست رزاق تو مدام انچے لفظ کارے ہمارا ریپینے کے جوتا کھنے داد تو لفظاں کو آنک جہاں منتا ہے تو زانا بلاغت لفظ اول رندہ اشکو نگائے رزاق منی ونتا کہ بلاغت مشرق غالبندی و مشرقہ مرچی بلاغت ہنری کو شک بیت بلے من اشنا کرتا کہ مغربہ ہم یہ بڑی چیزی ہے داد یار تو چھو سرپد نبے دا منتر مثالی مدیا بیا بچار جرمنی نامداریں شاپے کے نت شے نبشتان کیو نویسے کے بارہ ہما گپ پنجند کے مشرقہ بلاغت توصیپہ مانوشن بلے عیال بکن کہ بلاغت لفظ سازی زان تو زانشی نہیں بلاغت چیزیں حیالی نقش و گونا پگوشن کہ او دا زبان وش و شیرکنی رنگی کار مرد بیت بلی کے لفظ تو اشکر تک کہ شاعر باید وتی درشان و درنگازیہ کم لفظ کار مرد بکن نتشیا بچار چونی وشنگ گپی جاتا منی واہگین من دارد بزن جملہ تا ہما دراہیں گپا بجنا کہ مردمی سرجم کتابی تا گوشتی بلکہ ارکس ہاں سرجم کتابی تا ہم جت نکند درس بلاغت
ردوبند شمس الرحمان فاروقی تقدیم نو رزاق بعض وشین گپے منو ہمیں جانتا کہ نیتشه کا شاپگری داد گوشن جرمن زبانہ یہ درشنداب مثال کسی گورا نیست رزاق دیم ترا چی وشی تو چون یہ گپ کو بلاغتا نزدیکی کرم نہیں چکا ہاں اٹھ لیا سر بٹی وہ سردیں چائی ہاہنی دیوا حیرت کہ سیاہ ترت گت داد نیتشه گوشید ازمکار ہما چیزا گوشید کہ زمانہ کدی یا بیال کت بگت یا آہنی بزن زمانہ کے دلات تہار کوردی مبید دومی امانی بشتانک بزن بنگا بحیال سر حال دائم بیتو جوان گوشک بید کہ ہودا کم لبس کارمر سے امانی بشتانک جوانند کے نو کنی چار ازم ساچ یک سر جمع کامل چیزی بیت چون ہند کہ تو بوشے کم میں شرن تو کم میں حراب چو بیت نگم یا وہ ازم ساچ حرابن یا شر درس بلاغت ردوبند شمس الرحمان فاروقی ترقی اردو بیورو نئی دہلی دومی چاپ 1988 تقدیم دا بلاغت گالبند بہر ونڈ بازت من ادھے یو کا لفظ ترازی و معنی شائگانی گپ پایا بلاغت ہم یک حد دیا چہری پر سے کہ یہ ہنر تہا امی ہنر چارند کہ اما چیز گوشک نبود تک بلے پدا ہم اودا کمی ظاہری بدن رزاق گوڑا اتھائے گوڑا بلاغت مثال داد بازن پر سے کہ وقت اردو نو دربر ہم بیتا پدا اردو شاعران کو نشتہ کو سبق کی در برتا کا سپد بودتا کہ شعرہ ماندار و زیبا کجام چیز کر بیچار یک دوری بربادی و تاراجی سرجمہ بیان کرنے کے بدلہ بس چندی چہران گو امان دارگا میں دیما سارا کر بولائے شاہجوہ بگن گیرار تھلو تازیاں چھاکرے ہاریں گورما ملتا کہچروتی رزاق او نیمس کمی سرپد بو گایا دگے مثالو درور داد بازی مثال است بلے ای دوانا من بس طرح ہمیں گوشک لوٹ گایا مارا تاشا دے ہمیں رنگے ہنرانی سرح نویسک لوٹی دما آئیے ازم بستار و ارزش طبیشین نیمہ سرپد بیت کنے کہ کسان وزنی شاعرن وہاں تفاوت چین کسی چو موشی زنا تاشا شاعر مانے رزاق زانا انچین گپی کسی کرتا داد او باز برا محتا کو تاکاں بگن نمدیاں بوان کسترپاد ہمیں گلگا کنن تو مروچاں و تاکاں ہر چیز چاپ و شنگ بھی پلے ایک زمان یہ کسترپاد ہنے چیز چاپ نبوتا آہاں ہمیں رنگ گلگ نمدی نبیش نی نگدے کاربیت کے مزنیہ دیما بیاریت کے وجہ ای مرد یہ کا سائیویہ مزن نکرتا بلکہ پلان ہنر منتا ای مرد مزن رزاق بلے دیگه چیزی هم من اتاشا دے کے ردیستا کا لفظانی اما کے کارمرد کرنے کے جا گئے ہیں آہاں بدل کن تو انچین جا گئی کارید کے فصاحت زانتے اصحابہ را دن داد مزنی شاعر کمال امام شید کے فصاحت حیال مدارد اردو تہا غالب و میر شیع شرطری مثالم رزاق گوڑا فصاحت داد ہو یک زمان کی مشرقہ رسمی بودتا کو انگت ہم است کہ آگوشن لفظ گال ریچ بزا ماورا یا گپا ماورا بگوشو بنویس کے زبان زانتا یا گوشن تو نویسن فصاحت بلاغت حسابہ مٹو بدل بید لفظ یا بن رہبند بزن گرامرا چا گسر بید وہ کارمر دے جاگا ہم بدل بید اتاشا دا ایشی پروا نداشتا پمیش کا مزن بودتا اگاں یہ فصاحت پروا بداشتے زبان زانتی لازم بودتا مزنی شاعری نبودتا رزاق انچو میں کر رام گوشند کے گندے ادا لفظ چھو بودتے او دا ہا لفظ گوڑا شعر وش بودتے داد اتاشا اصلا مانا شائگان یہ عاشق بودتا آئیا مرتگیں لفظ چارو چیدہ کرتگن پدا زندہ کرتگن اتاشا دا ذکیں کارمرد بودتگیں گال ریچے ہما ذکیں تبا کارمرد کنگے بدلا آئیر نوکی زندی بخشاتا گو نوکی مانا مان کرتگ امی گپا گوں ہیار دادا رضا کی نیمگا چارت کی پادت کگن و چاہانی ذرہ دائے گاد ہاتھوں دیما راہ کپتن
چپ بتن عطا وتی وتی صحابہ مانا کنگے جو ہوتا ہے تب کہ گوادر قبرستانہ نشتگیں دیوانگی توارا عطا شادے ہی شیر گواتا گونت تو ہاہنی گوشن سر بوغاد مسکیں سمینہ کہے بدن لہمیں گوانی پسوا مہرامنی برتا دلے گوش زبا دیں محپری پکرامنیہ ہے عطا سرپا بشارت کا شتر جی مہلکائیں گل پری جی سمبیو جی سوبری ہسٹری میکر بلوچی